بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الٰہی ذکر پاک قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بقیۃ اللہ دا جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سڳوں۔ جو بیمار ہن، واسطہ بیمار کربلا دی بیماری دا، او بیمار جیندی بیماری دا نام ہئی غیرت، جئیں 5 لکھ بدمعاش دی بھیڑ اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی، جیندا شام جگر کھا ڳئی۔ میرا اللہ، جتھے ہی کوئی وسدا ہے، علی ولی اللہ پڑھدا ہے، کہیں بیماری اچ مبتلا ہے، صحت دی دولت عطا فرما۔ جو بے اولاد ہن، اس ماء دے پیار دا واسطہ ݙینا، جیڑھی کربلا توں لے کے شام تک نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا، زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی۔ میرا اللہ، جنہاں کوں ݙتے نی، عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے، جھولیاں آباد فرما۔ بانیان مجلس دی اے پرخلوص پھوڑی وچھائی، اے خرچ اخراجات، اے لنگر نیاز، میرا اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ حاضرین مجلس، بانیان مجلس، میں حقیر دے جتنے مرحومین چلے ڳئن، میرا اللہ درجات بلند فرما۔ ساݙے پردے آلے وارث دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے ہک ملت آلی صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ ہک ملت آلی صلوات پڑھو، ذکر پاک شروع کروں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وعلى سيدة الجليلة المخدومة محرومة، محرومة عن حق ميراث أبيها سيدة نساء العالمين۔ اکھاں بند کر کے صلوات۔ وعلى حسن المسموم وعلى حسين۔ بسم اللہ ہے، قبول ہوئے۔ مظلوم مقتول الغریب بارض کربلا، ݙکھیاں ݙکھیاں مسلماناں دیاں لٹیاں، بھیݨیں دا بھرا مسافر صیاد، جہیں فوج دا لہے جرنیل ونڄے۔ تے تھی ویندیاں ختم لڑائیاں، او لہہ ڳیا ہے۔ او جیندے آسرے تے ٹریاں وطن توں دکھیا۔ الحمدللہ میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، جی بابا نوکر ہاں۔ میں پیا آہداں جہیں فوج دا لہے جرنیل ونڄے، تے تھی ویندیاں ختم لڑائیاں، او لہہ ڳیا ہے۔ او جیندے آسرے تے ٹریاں وطن توں دکھیا۔ ڄائیاں وطن آلیو روندے کیوں ودے ہیں؟ منہ کر فرات دو ہکلاں مارن تے عباس دیاں بھرڄائیاں آہدیاں کھڑیاں نے جنگ مک ڳئی ہے، وت کیوں آ لٹیا اے ساکوں خیمیاں۔ اللہ اکبر۔ الحمدللہ۔ سوہݨے رنے ہو، سوہݨے آنسو آئے۔ کوئی طولانی مجلس نہیں، گھر ہے وطن ہے۔ خطبے دے بعد میں ہک بند پڑھے، 2-3 منٹ دی تمہید، اس توں بعد دو ویݨ۔ منبر اپݨی عزت آلے بھرا نوں ݙیواں۔ حسین دی 4 سالاں دی دھی اپݨے ماشکی چاچے دے خیمے چ آئی کھڑی ہے تے رو کے آہدی کھڑی ہے، چاچا، میݙا بھرا مرݨ آلا ہے۔ اللہ اکبر، ایہا مجلس حسین ہے، بس ہے ہی کافی ہے۔ رو کے آہدی کھڑی ہے، میݙا بھرا مرݨ آلا ہے، منت لا، پاݨی گھن آ۔ عباس رو کے آہدا کھڑا ہے، منگ دعا، تیرا بابا اجازت ݙیوے چا۔ کتنی دفعہ اجازت منگی ہے، تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ چاچا، شبیر دی 4 سالاں دی دھی رو کے آہدی کھڑی ہے، تیری اجازت ڄاݨے، میں حسین دی دھی ڄاݨاں۔ بسم اللہ کراں۔ چاچے نوں نال لا کے بابے دے کول آئی کھڑی۔ جیڑھے ویلے شبیر آندا ݙٹھا نا، ݙوہیں ہتھ کمر تے ہن تے رو کے آہدا کھڑا ہے، ہائے غریبی۔ اللہ اکبر۔ چاچا کوں نال لا کے بابے دے کول آئی کھڑی ہے تے رو کے آہدی کھڑی ہے، بابا میݙا بھرا مرݨ آلا ہے، منت لا، میݙے چاچے کوں بھیج، پاݨی گھن آوے۔ جیڑھے دھی بندہ رکھدا ہے، نیاز حسین میݙے پاسے وے، کیویں دھی کوں چائس، ہاں نال لائی کھڑا ہے تے رو کے آہدا کھڑا ہے، معصومہ، ہکے ڳل دا جواب ݙے، بھرا پیارے ہوندن؟ اللہ اکبر۔ بھرا پیارے ہوندن؟ بسم اللہ کراں، میں لکھ دفعہ آکھاں۔ آہدی، ہا بابا۔ شبیر رو کے آہدا کھڑوتے، جوانی چڑھدے یا پینگھے آلے؟ رو کے آہدی کھڑی ہے، بابا بھرا پیارے ہوندن؟ شبیر اپݨی دھی دے پاسے ݙیکھ کے آہدا کھڑا ہے، وت سوچ کے ٹور، متاں اپݨا ہی نہ بچیں، میݙا ہی مرا ٻاہویں۔ اللہ اکبر، الحمدللہ، سوہݨے آنسو آ ڳئے۔ متاں اپݨا ہی نہ بچیں، میݙا ہی مرا ٻاہویں۔ آہدی، بابا میݙے چاچے کوں بھیڄو، پاݨی گھن آوے۔ شبیر ایویں عباس دے پاسے ݙیکھ کے آہدا کھڑا ہے، غازی ویندیں؟ آہدا، وینداں۔ عباس اجازت منگی، شبیر رو کے آہدا کھڑا ہے، تیری اجازت میرے کول نہیں، میݙی بھیݨ عالیہ کول ہے۔ عباس ٹرا کتھاں ہے جتھاں عالیہ ٻیٹھی ہئی۔ عباس اجازت منگی، بڑی جلدی دے نال میں ویݨ دے قریب آندا پیاں۔ ݙوہیں تلیاں ٹیک کے چاچا علی دی دھی اٹھی ہے۔ رو کے آہدی، اماں فضہ، ہر پردہ دار کوں ونڄ کے آکھ، خالی ولی ماء دی دھی پئی آہدی اے، جئیں جئیں میکوں اڄ اڄڑدا ݙیکھݨا ہے، میکوں خالی نہ ولاوے۔ میݙا عباس پیا ٹردا، اے ہے تاں برقع ہے، ایں ٹر ونڄݨا ہے، ایں لہہ ونڄݨا ہے، کوئی میکوں خالی نہ ولاوے، اڄ میݙے خیمے آون۔ اعلان دی دیر آئی چاچا، ہر پردہ دار اٻاہلی ٹری ہے، کہیں برقع پایا ہے، کہیں چایا ہے۔ جیڑھے ویلے عباس دی بھیݨ دے خیمے چ آئیاں نا، بی بی رو کے آہدی کھڑی ہے، مائیاں، اڄ میݙا عباس پیا ٹردا ہے۔ ہر سیݨ اپݨا چادر دا دامن ودھایا ہے، ہر پردہ دار دا، چویڑ پردہ دار دا ہکو ویݨ آیا، واہ حجابا۔ ہائے او اساں اڄڑیاں دا پردہ۔ اللہ اکبر۔ اجازت ملی ہے۔ جتنا میں جلدی نال گزر ڳئی، اتنا نہیں۔ او عباس جیڑھا مدینے دی دھرتی تے اٻاہلے قدم رکھے ہا، ہاشمی جوان کٹھے ہوندے ہن، تلواراں دیاں لسکاں۔ عباس اپݨا گھوڑا کھولے، منبر دی قسم ہے، اڳے گھوڑا کھولیا، کئے پاسوں اکبر، قاسم، عون، محمد، اڄ ایݙا غریب ہو ڳئی، اپݨا گھوڑا آپ کھولیا، یکے جنگی ہتھیار چائس۔ منبر دی قسم ہے، معصومہ علم تے مشک گھن آئی ہے، روندی کھڑی ہے، سچیندی کھڑی ہے۔ میݙے چاچے دا قد بلند ہے، میݙا قد چھوٹا ہے۔ عباس اتنا جھکا ہے، معصومہ دے قدم ہن، عباس دے ہتھ ہن، رو کے آہدا کھڑا ہے، مشک پوا، شالا اصغر بچ پوی۔ اللہ اکبر۔ مشک پائیس، علم چائس۔ منبر دی قسم ہے، جیڑھے ویلے یکے ہتھیار چا کھڑے نا، عباس ایویں شبیر دے کول ہے، شبیر رو کے آہدا کھڑا ہے، عباس کتنے ہتھیار چائے نی؟ غازی آہدا ہے، مولا جیڑھے جنگی جواناں دے ہوندن۔ میریاں سطراں نی، درجات بلند ہوون، میݙے پڑݙاݙا استاد خان غلام عباس خان نعرے والا، او پڑھدے ہن، جیڑھے ویلے عباس آکھے نا جیڑھے جنگی جواناں دے ہوندن، منبر دی قسم ہے، شبیر رو کے آہدا کھڑا ہے، یکے ہتھیار میکوں ݙے، اے ہک نیزہ گھن۔ چاچا تیری جوانی دی قسم ہے، جیڑھے ویلے نیزے دا نام ہے، علی دی دھی مٹی تے جھݨی ہے، رو کے آہدی کھڑی ہے، ہیں شبیر بیگانی ماء دا سمجھے؟ ہک عباس دو ݙیکھ، 9 لکھ دو ݙیکھ، ہک نیزہ ݙیکھ، پا بند کر کے نہ مرا میݙا عباس۔ اللہ اکبر۔ منبر دی قسم ہے، شبیر رو کے آہدا کھڑوتا ہے، یکے ہتھیار گھن ونڄ، جیویں دل آکھی اوویں لڑیں۔ ہکے ڳل دا جواب میکوں ݙے، ایہو ݙینہہ ݙٹھئی؟ شبیر رو کے آہدا کھڑا ہے، عباس، جیڑھا ݙینہہ ݙٹھئی ہے، ایں لہہ ونڄݨا ہے، نہ توں ہوسیں نہ میں ہوساں۔ میرے کسݨ دے بعد انہاں زیور پا کے شام ونڄݨا ہے۔ جتنا تائیں کربلا اچ لڑݨا ہے، بدلے میریاں بھیݨیں شام وچ ݙیسن۔ ضرورت جوڳا لڑیں، اے تاں نانے دے روزے ای ادھ رات۔ اللہ اکبر۔ الحمدللہ، بس بالکل ویݨ دے قریب آندا پیاں۔ ضرورت جوڳا لڑیں، اے تاں نانے دے روزے ای ادھ رات۔ شبیر عمامہ لہائے، سیدہ دا ٹر ونڄ، ٹر ڳیا عباس، چوہڑ پردہ دار دا ہکو ویݨ ہے، واہ حجابا۔ منبر دی قسم ہے، ہر بی بی رو کے ویݨ کر کے آہدی کھڑی، عباس تیں ٹر ونڄݨا ہے، چادر لٹی ونڄݨی ہے۔ او جتنے ماتمی ویݨ کر کے روندے پئے، عباس دریا دی مݨ تے آیا، مشک بھری ہے، میٹنگ تھئی ہے، پاݨی ڳیا، جنگ مک ویسی۔ او جتنے ماتمی ویݨ کر کے روندے پئے، مر ونڄاں ہا، ویݨ نہ کراں۔ عباس مشک بھری ہے، سڄے مونڈھے اچ پائی ہے۔ ہک بے غیرت دے ٻچے وار کیتا ہے۔ او تیری جوانی دی قسم ہے، عباس دا سڄا بازو قلم ہوئے، سیدہ دے ونڄ معصومہ دی ویل۔ ٻئے بے غیرت وار کیتا ہے، عباس دا کھٻا بازو قلم ہوئے، سیدہ دے ونڄ اصغر دی ویل۔ بزرگ اتھائیں ہک ویݨ پڑھدے ہن، او پڑھدے ہن، ہتھ قلم تھی ڳئے، او جݙاں غازی دے ترٹ ماݨ ڳئی، شرفا دا سر رکھ راہوار دی گردن تے رہیا غازی ول ول، آہدا کیڑھی ڳل اوں پاسے گھن ونڄ، او اے گھوڑا، او جتھے ہووے ہجوم سپاہ دا بن بازواں دے، او میکوں زین توں لہندا نہ ݙیکھے چن۔ آخری ویݨ جی بابا، ول ول the time نی، نیاز حسین راضی رہسو۔ آخری ویݨ تے نوکری مکمل، تیری جوانی دی قسم ہے، عباس آہدا گھوڑا، میݙے بازو ہن کوئی نہ، اڳے اکبر دی موت کھا ڳئی ہے، میکوں اتھے گھن ونڄ جتھے ہجوم زیادہ ہووے۔ منبر دی قسم ہے، عباس دے بازو تاں ہن کوئی نہ، خون وہندا رہیا ہے، عباس جیندا رہے۔ ہک بے غیرت دے ٻچے وار کیتا، جیڑھا مشک اچ لڳا ہے، عباس مک ڳیا ہے۔ ایݙوں عباس دا گھوڑا دوڑا ہے، شبیر دے ݙوہیں ہتھ کمر تے ہن، رو کے ویݨ کر کے آہدا کھڑا ہے، میتھوں دور نہ لہے، او نمھی ٹر سڳدا، ترٹ کمر غریب دی ڳئی اے، میں جیندا نہیں، میݙا چن وی رݨ، او میݙی لاش سݙیندی پئی اے۔ کربلا دا غریب رو کے ویݨ کر کے آہدا کھڑے، تیݙے لہݨ دے بعد او ہر بی بی دے ڈھل سر توں چادر۔ منبر دی قسم ہے، ایݙوں غازی جھݨے، علی دی دھی مٹی تے جھݨی ہے، پردے دار اچ ویݨ کر کے آہدی کھڑی ہے، میں کوئی نہ ضامن، برقعیاں دی ہݨ ہر کوئی خود نگران، میݙا لہہ ڳیا غازی۔ اللہ اللہ۔